Assalamualaikum. Please subscribe to Wisdom Brains and don't forget to press the bell icon. Thank you. Mia Muhammad Bakhsh, Waliye Kashmir. آرفے کھڑی لکھ دینے اول حمد سنا الہی تے جو مالک ہر او ہر دا سجنوں اس دا نام چتار نبالا किसे मदान नहीं ओ हरदा آکے کہہ لگا حضور منو اپنا مرید کر لو سرکار فرماندے نے جا وئی حالے اسی آپ کسے دے مرید آسی تینو کی اپنا مرید کریے او کہندا حضور جو کچھ وی ہے منو اپنا مرید کر لو سرکار فرماندے نے اے کڑا پی ہے او سامنے کسی وگدی ہے پی نہر وگدی ہے پی اگر اے تو کڑا پانی دا پر لے آندا تے اسی تینو اپنا مرید کر لواں گے اونے کڑا چکیا نہر دے کنارے تے کسی دے کنارے تے گیا جا کے پانی پرن لگا ہے ویکھیا کہ اگے بڑی خوبصورت لڑکی پانی پر رہی ہے ہن پانی پرنا بھول گیا اس لڑکی الو ویکھی جا رہا ہے ویکھی جا رہا ہے ویکھی جا رہا ہے میاں صاحب اپنے حجرے چوں نکل کے آ کے ہلا کے آندے نے اوئے پاندے اُتے نیو لگا اس کاریگر تے جس یہ شکل ہی بنائی انہوں چٹکا لگا اٹھیا میاں صاحب دی قدمی دیکھ پیا تے ہاتھ بن کے عرض بنا نہیں کی نہیں کرتا ہے سہبا او جنگی مندی سجنا کولو او جنگی مندی سجنا کولو او جنگی مندی سجنا کولو تے سہواری ہو جاندی جنگی ملدی سجنا کولو تے سہواری ہو جاندی وہ یار جانا دا گلا نہیں کر دے یار جانا دا گلا نہیں کر دے تے اصل فرید جنا دی اے دنیا ایک میلہ ہے اے دنیا ایک میلہ ہے تے عارفے کھڑی اس میلے دے متعلق لہ دینے او میلہ میلہ ہر کوئی آکھے او میلہ میلہ جس میلے وچ یار نہ ہوئے تے او میلا کی میلا جس میلے وچ یار نہ ہوئے او میلا کی میلا او پیر میرا جے مظفر شاہ سونا پیر میرا جے مظفر شاہ سونا او پیر میرا جے مظفر شاہ سونا گاواں وہ کیڑا ہے جو جانا
ਸੁਰਤ ਸੋਹਣੀ ਪੀਰ ਮੁਜ਼ਫਰ ਸ਼ਾਹ ਦੀ ਸੂਰਤ ਸੋਹਣੀ ਤੇ ਮਾਰੇ ਪਈ ਚਮਕਾਰੇ ਇੰਜੀ ਪੇ ਚਮਕੇ ਉਹ ਜਿਵੇਂ ਸਮਾਨੀ ਤਾਰੇ ਉਹ ਸਭ ਕੁਝ ਮਾਲ ਹਵਾਲੇ ਤੇਰੇ ਆਫੇ ਖੜੀ ਦੇਖਦੇ ਨੇ ਇਹ ਦੁਨੀਆਂ ਦਾ ਜੋ ਕੁਝ ਵੀ ਮੇਰੇ ਕੋਲ ਏ ਜੋ ਕੁਝ ਵੀ ਮੇਰੇ ਕੋਲ ਏ ਇਹ ਮੇਰੇ ਸਹਿਬ ਲਜਪਾਲ ਦਾ ਸਦਕਾ ਤੇ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਆਰਫੇ ਖੜੀ ਲਿਖਦੇ ਨੇ ਉਹ ਸਭ ਕੁਝ ਮਾਲ ਹਵਾਲੇ ਤੇਰੇ ਤੇ ਜਿਤਨੀ ਜਾਨ ਵੀ ਤੇਰੀ ਮੈਂ ਕੋ ਜੀਦਾ ਉਹ ਵਾਰਸ ਤੂੰ ਮੈਂ ਤੇ ਲਾਜ ਰੱਖੀ ਹੁਣ ਮੇਰੀ ਕਿਉਂ ਦੁਨੀਆ ਵੇਖੀ ਮੁਲਕ ਮੈਂ ਫਿਰਿਆ ਤੇ ਕੋਈ ਨੀ ਮਨ ਨੂੰ ਪਾਇਆ ਤੇ ਤੇਰੇ ਜਿਹਾ ਮੈਨੂੰ ਬਰੀ ਇਮਾਮ ਜੀ ਤੇਰੇ ਜਿਹਾ ਮੈਨੂੰ ਬਰੀ ਇਮਾਮ ਜੀ ਕੋਈ ਨਜ਼ਰ ਫੇਰ ਮਿਲਾਂਗੇ